رئیس حقیر صاحب جو ڪلام نئون ٻڌائجو توهان. زہد عبادت والے بے حد، شوق پیا فرماون، کھاون پیون لطف اٹھاون، تب ہر ہر عیش کماون۔ اساں سارے جہان وچ ہک یار کیتا، تب لوک کھڑے ڈرماون۔ طالب مولا او بے درد ہن، جیڑھے ول ول شور مچاون۔ میں پیا روندا اتھاں تیں کݨ، ودا کھلدیں ٻنہاں نال توں۔ میں پیا روندا اتھاں تیں کݨ، میں پیا روندا اتھاں تیں کݨ، ودا کھلدیں ٻنہاں نال توں۔ اتھاں سکدا ݙیکھݨ کݨ میں، اتھاں سکدا ݙیکھݨ کݨ میں، ودا ملدیں ٻنہاں نال توں۔ دوستو، هي خاص فرمائش تي آهي منهنجو مهربان ڀاءُ چيئرمين جناب رئيس سائين داد خان رند. اڄ کلدي ئي ڪونهي ڀلا. میں پیا روندا اتھاں تیں کݨ، او ودا کھلدیں ٻنہاں نال توں۔ اتھاں سکدا ݙیکھݨ کݨ میں، ودا ملدیں ٻنہاں نال توں۔ ودا پھردا اکیلا میں، رو رو تیکوں ڳولیندا میں۔ ودا پھردا اکیلا میں، رو رو تیکوں ڳولیندا میں۔ تنہا بھٹکاں تیں کݨ در در، تنہا بھٹکاں تیں کݨ در در، ودا گھمدیں ٻنہاں نال توں۔ میں پیا روندا اتھاں تیں کݨ، ودا کھلدیں ٻنہاں نال توں۔ اتھاں سکدا ݙیکھݨ کݨ میں، اتھاں سکدا ݙیکھݨ کݨ میں، ودا ملدیں ٻنہاں نال توں۔ 100 روپيا انعام موڪليو آهي جناب مامو الله رکيو خان نائچ، جنهن 100 روپيا انعام موڪليو آهي. فرمائش ڪيا قربان علي رند. ڪٿان جي تون ٻيٺا هوندين، جي میں آندا اٿي ويندين. ڪٿان جي تون ٻيٺا هوندين، جي میں آندا اٿي ويندين. میں به تيڏا ہاں اپݨا، میں به تيڏا ہاں اپݨا، توں ٹر ڄلدیں ٻنہاں نال توں۔ میں به تیݙا ہاں اپݨا، کیوں ٹر ڄلدیں ٻنہاں نال توں۔ میں پیا روندا اتھاں تیں کݨ۔ لا لا۔ آہدیں میݙی جیکا مرسی، آہدیں میݙی جیکا مرسی، توں ڄلدیں ٻنہاں نال توں۔ میں پیاروں تاں اتھاں تے کݨ، ودا کھلدیں ٻنہاں نال توں۔ حقیر آں پیا سساں صدمیں، سدا رکھساں تیݙے قدمیں۔ حقیر آں پیا سساں صدمیں، سدا رکھساں تیݙے قدمیں۔ اتھاں میں پیا ماندا مرداں۔ جناب ماموں اللہ رکھیو نائچ جیں 50 روپے انعام رئیس حقیر صاحب اکرام تے ݙنو۔ اتھاں میں پیا ماندا مرداں، ودا ٹلدیں ٻنہاں نال توں۔ میں پیاروں تاں اتھاں تے کݨ، میں پیاروں تاں اتھاں تے کݨ، ودا کھلدیں ٻنہاں نال توں۔ حقیر آں پیا سساں صدمیں، سدا رکھساں تیݙے قدمیں۔ اتھاں میں پیا ماندا مرداں، اتھاں میں پیا ماندا مرداں، ودا ٹلدیں ٻنہاں نال توں۔ میں پیاروں تاں اتھاں تے کݨ، ودا کھلدیں ٻنہاں نال توں۔